درگت ءَ چہ جعفر آباد ءَ بیورو چیف مصری بگٹی مئے گوما ہمراہ داری کنگ ءَ۔ جی مصری بگٹی، مزید تفصیلاتاں بدے۔ ہاں جی، بالکل، اے افسوسناکیں ویل استیں کہ جعفر آباد ءِ دمگ قیدی شاخ ءِ علاقہ ایں، ہمودا استیں کہ پیش آتکا۔ ادا استیں کہ لوگ واجہ استیں کہ وتی زال استیں کہ یک دومی مردمے ءَ گوں استیں کہ سیاہ کتو، آ استیں کہ کشتا۔ اطلاع ملگا گوں استیں کہ جعفر آباد ءِ پولیس استیں کہ ہما ہندا سر بیتا و لاش دوئیں استیں کہ وتی تحویل ءَ ہم زرتو ڈیرہ اللہ یار اسپتال ءَ سر کنگ بیتگاں۔ گڈ استیں کہ ادا ضروری کاروائی ءَ پدا لاش استیں کہ وارثانی حوالہ کنگ بیتگاں۔ پولیس ءِ گوشگ انت کہ استیں کہ ملزم ءِ گرفتاری واسطہ جدا جدائیں ہنداں چھاپہ جنگ بیگ انت۔ جی۔ جی، مصری بگٹی، چے وجہ ءَ کہ لوگ واجہ ءَ وتی لوگ بانک کشتگ اور دگہ مردم بھی منی ہیال ءَ بیران بیتگ ءَ، ٹوٹل چچو کس اے ویل ءَ آماچ بیتگ ءَ؟ ہاں جی، بالکل، اے استیں کہ غیرت ءِ نام سرا ہما کہ استیں کہ سیاہ کاری گوشنتی، سیاہ کاری ءِ حوالہ چکا استیں کہ لوگ واجہ استیں کہ وتی زال استیں کہ وتی یک رشتہ دارے ءَ گوں سیاہ کتئی استیں کہ ہمائی ءِ الزام چکا، سیاہی ءِ الزام سرا اشی استیں کہ وتی لوگ بانک ءَ استیں کہ آں دومی وتی رشتہ دارے استیں کہ ہما کشتا اور استیں کہ پولیس ءَ دوئیں لاش استیں کہ وتی تحویل ءَ زرتو، استیں کہ ڈیرہ اللہ یار اسپتال ءَ سر کتگاں۔ اے واقعہ ءَ استیں کہ دو مردم بیران بیتیاں، یک زالبولے استیں کہ یکے آئی ءِ مبینہ آشنا گوشنتی۔ جی۔ اچھا۔ مصری بگٹی، ایف I R درج کنگ بوتگ لوگ والیانی نیمگ ءَ چہ؟ ہاں جی، بالکل، اے ٹائم ءَ استیں کہ ہما لوگ واجہ استیں کہ دوئیں لاش وتی زرتا استیں کہ لوگ ءَ برتگاں، ابتدائی استیں کہ ہما اطلاعی رپورٹ بیگ ءَ ہما استیں کہ پولیس ءَ نوٹ کتا، لیکن استیں کہ ایشاں وتی لاش لوگ ءَ زرتا برتگاں، اے وتی لاشاں پورا ہمودر پدا استیں کہ گڈ استیں کہ ہما ملزمانی نشاندہی کناں، ملزمانی گرفتاری واسطہ گڈ استیں کہ ناماں دیاں اور ایف I R درج کنائیناں۔ جی۔ باز باز منتوار۔ بیورو چیف مصری بگٹی مئے گوما گپ و تران کنگ ءَ بوتا، جعفر آباد ءَ جو کہ ڈیرہ اللہ یار ءَ ویل بوتا، ای بابت ءَ مارا سرپدی دیگ ءَ بوتا۔ ادا حالاں دیما بری۔